مرحبا يا أصدقاء. هل أنتم مستعدون لتعلم كيفية تقديم أنفسكم بالعربية؟ دعونا نبدأ. Hello friends. Are you ready to learn how to introduce yourselves in Arabic? Let's get started. ما اسمك؟ What is your name? اسمي عمر. اسمي عمر. My name is عمر. من أين أنت؟ Where are you from? أنا من باكستان. أنا من باكستان. I'm from Pakistan. هل أنت طالب أم تعمل؟ Are you a student or do you work? أنا طالب. أنا طالب. I am a student. كم عمرك؟ How old are you? عمري 25 سنة. أمري كم سودة باليوة إشرني سونو. I am 25 years old. هل تتعلم العربية؟ Are you learning Arabic? نعم، أنا أتعلم العربية. أين يام؟ أنا أتعلم العربية. Yes, I am learning Arabic. حدثني عن عائلتك. Tell me about your family. عندي أسرة كبيرة. عندي وأسرة كبير. I have a big family. هل عندك إخوة؟ Do you have siblings? عندي أخ وأخت. عندي أكدب ويك. I have a brother and a sister. ماذا تفعل في حياتك اليومية؟ What do you do in your daily life? أدرس في الجامعة وبعد الدراسة أذهب إلى المطعم. أنا أدرس في الجامعة أدرس. أذهب بويلي المطعم. I study at the university and after classes I go to the restaurant. لماذا تريد أن تتعلم العربية؟ Why do you want to learn Arabic? لأنها لغة جميلة ومفيدة. لأنه لك جميل يفيد. Because it is a beautiful and useful language. دعونا نكرر بعض العبارات اليومية. Let's repeat some daily phrases.